قرآن مجید، فرقان حمید، 15می پارہ ءِ سورۃ الکہف ءِ چند آیت شمئے دیما تلاوت کو۔ دعا بفرمائیں، اللہ رب العزت صحیح سلامتیں گفتگو کنگ ءِ توفیق عطا بفرمائینی۔ گوشگ و اشکنگ ءَ چہ رند مارا شمارا درسیناں قرآن و سنت ءِ سرا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائینی، بگوشی آمین۔ سورۃ الکہف ءِ بازیں فضائل، وقتی کہ کذاب دجال ءِ موضوع چلگا ہا تو سورہ کہف ءِ چیزی فضائل شمئے دیما اتکگ اتنت۔ سورہ کہف ءِ شان نزول، آئی ءِ پس منظر اش انت کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اے سورت ءِ شان نزول، اے سورت ءِ نازل بوگ ءِ وجہ اے بیان فرمائینی کہ مکہ ءِ مشرکین کافراں وتی یک وفدے دیم دات یہودی عالمانی کرا کہ محمد صلی اللہ علیہ وسلم نبوت ءِ دعویٰ کنگ ءَ انت۔ تو آہاں چند سوال گوشت کہ اے سوالاناں محمد صلی اللہ علیہ وسلم ءِ دیما خدمت ءَ ایر بکنے۔ اگر پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ اے سوالانی جواب دات، گڑا بزاں نبی اور رسول۔ اگر اے سوالانی جواب دات نہ کو، گڑا تو آ سوالانی توکا یک سوالے ہمیش ات کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ را جست کنگ بی کہ روح، اے جو انسانی بدن ءِ توکا اے روح، ہر جاندار ءِ توکا، اے چی ہے؟ اے گزشتہ سورت بنی اسرائیل، سورت الاسراء بھی آئی ءَ را گوشاں، ہمائی ءِ توکا اے تذکرہ۔ لیکن دو سوال ءِ جواب اے سورت الکہف ءِ توکا۔ یکے ہمے سوال پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را بکنے کہ اصحاب کہف والرقیم، اے گار والا، اے رقیم کتبہ والا، اے کے انت؟ ایشانی تعارف چے انت؟ اے کے بیتگ؟ اور آ شخص کئیں کہ آئی ءَ مشرق مغرب ءِ سفر کتا، سیاحت کتا؟ یعنی ذوالقرنین علیہ السلام علیہ الرحمت ءِ متعلق ءَ کہ اے کئے انت؟ اے سوال آہاں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ کتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ گوشت کہ من شمارا باندا حال دیں۔ چونکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ کرا علم غیب ءِ ذرائع حضرت جبریل علیہ السلام ءِ ذریعہ بوت۔ جبریل امین اتکا واجہ رسول اللہ کہ ہرچی گوشتگی، پیغمبر ءَ جبریل امین ءَ چہ جست کتا، جبریل امین ءَ ہرچی کہ گوشتا واجہ رسول اللہ امت ءَ رسا بذریعہ قرآن وحی جبریل امین ءَ۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ انشاءاللہ نہ گوشت۔ تو دیما اے سورت ءَ کہ ما شما دیما روان دے، تو آ بھی تذکرہ کیت کہ اللہ تعالیٰ وتی حبیب ءَ را تلقین کنگ ءَ، تنبیہ فرمائینگ ءَ، اے منی حبیب صلی اللہ علیہ وسلم، ہر وقتے کہ تو یک کارے کنگ لوٹے مستقبل ءِ حوالہ ءَ، باندا، پوشی، گڑا انشاءاللہ ضرور گوش۔ چو مگوش کہ من اے کئیں۔ معاملہ ہاں من اللہ ءِ سپرد بکن۔ چونکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ اے موقع ءَ انشاءاللہ نہ گوشت، تو مزن مدتی ءَ وحی ءِ آہگ، جبریل امین ءِ آہگ منقطع بوت، وقفہ بوت۔ تو کافراں تو ہمیشہ گان جنگی، اے بیچارے آئیں سوالانی جواب نہ دیے۔ نعوذ باللہ دروغ بندگ، ساحر، نعوذ باللہ نبی نہیں۔ اے وڑیں آہاں گفتگو کنگے اور گستاخی کنگے الفاظ آہاں کشت، نعوذ باللہ من ذالک۔ تو جبریل امین کہ ات، اے تمام واقعات کہ بیان کتا اور اے سورت توکا حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام ملاقات اور باہمی حال احوال بھی تذکرہ است۔ اے سورت توکا دو باب والہانی بھی تذکرہ است، جو عصر حاضر فی زماننا آ مردم کہ مادہ پرست، مادیات سرا آہاں یقین کتا، اے رد بھی قرآن مجید توکا موجود۔ بہرحال، تو حضرت عبداللہ ابن عباس فرمائنی، یہودی ملاہاں، یہودی ملائیاں ہمے سوال ءِ جواب مشرکینانا داتاں، ایشاں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ اے سوال پیش کتاں۔ تو قرآن مجید ءِ سورہ کہف ءِ توکا اے تمامیں واقعات، اے جو تمامیں چار قصہانی ما حوالہ ذکر کو، اے درسینانی بیان است۔ اصحاب کہف و رقیم، گزشتہ زمانہانی توکا یک ظالم جابریں بادشاہے گوستا، آئی را دقیانوس گوشت۔ جیسے عموماً مرچی بندے گپے سمجھے تو دقیانوسی کوہنیں زمانے گپ کنگا۔ تو دقیانوس بادشاہ وت مشرکے ءَ، کافرے ءَ، اور وتی رعیت اور وتی عوام آرا شرک ءِ نیمگا دعوت دیگا، مشرک بنائینگا۔ لیکن چند نوجوانانی یک جماعتے چست پاد اتک، ایشاں گو کہ ما تئی گپا نہ زیریں۔ حالانکہ بادشاہ گوشگا ایں، منی گپا بزورے، ہمے عملاں کہ من کنگا اوں، منی عوام بکن، آئی را نوکری رسیتیں، آئی را شریں رہائشگاہ رسیتیں، آئی ضروریات، مطالبات پورا کنگ باں۔ لیکن نوجوانانی یک جماعتے پاد اتک اور آہاں بادشاہ ءِ اے گپ ءِ انکار کت اور اعلانیہ طور ءَ بادشاہ ءِ دیما اوشتاتاں۔ دو ٹوک واضح موقف آہاں اختیار کت کہ ما تو اللہ ءِ ذات ءِ سرا ایمان آرت۔ اللہ ءَ چہ علاوہ ما دگرے ءَ را معبود تسلیم نہ کنیں۔ بادشاہ چونکہ ظالم جابرے ءَ، اگہ کہ آئی ءِ گپ نہ زرت اور آئی ءِ دیما رکاوٹ بنے تو بادشاہ آئی ءَ را سزا دات۔ لہذا اے نوجوان ہجرت کو، ادا چی درتکاں، وت ما وتا مشاورت کو کہ نوں ہمے راہ پش کپتا کہ ما شما ادا چی در بیائیں اور برویں وتی ایمان ءِ حفاظت بکنیں اور سہولت و آسانی ءِ گوما ما شما عبادت کت بکنیں۔ اور اے جو ہجرت بوتگاں صحابہ کرام مکہ چی حبشہ، مکہ چی مدینہ منورہ، ہجرت دراصل بوتا ہمے واسطہ کہ اہل مکہ ءَ مسلمان تنگ کتگ اور ایشان عبادت کنگ سہولت و آرامی گوما نیشتا۔ تو اللہ ءِ حکم اور اجازت، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت بھی آخر ہجرت فرمائیں مدینہ منورہ۔ تو ہجرت کنگ اے منی وتی واسطہ بھی ایک پیغام ہے کہ خدا نہ خواستہ مبادا باندا انچیں حالات مسلمانانی سر بیاں کہ دیہی اور رہائشی علاقانی توکا آنی سرا جبر و ظلم کنگ بہ بیتیں، آرام سرا نہ نماز ونت کناں، نہ آرام سرا تلاوت کت بکناں، نہ آرام سرا دین اسلام دیگر احکامات آنی سرا عمل کت بکناں۔ تو آہانی واسطہ حکم ہمیشی کہ آ ہجرت بکناں، ہما جاگہ، ہما ملکا برواں کہ سہولت گوما اودا اللہ تعالی عبادت کت بکن۔ تو اے چند نوجوان پاد اتک اور یک گارے توکا شت۔ اے گار مروچی بھی تحقیق اور برآمد بوتا اردن شہر عمان توکا۔ یک گارے کہ آ نوجوانانی رہائش گاہ بوتا، اے ظالم جابر بادشاہ چہ وتی ایمان ءِ بچائینگ ءِ واسطہ ایشاں اے گار ءِ توکا پناہ زرت۔ یک روچے نہ، دو روچ نہ، بلکہ اے گار ءِ توکا 309 سال ءَ وپت۔ اللہ تعالی ایشانا واب گیت۔ بلائیں گہرائیں وابے ایشانی سر اللہ تعالی مسلط۔ ظاہر ہے یک مردمے وپسی، اگر یکے سیڑا بہ بی، لیٹینگ لوٹی، اے سیڑ دم بارت، راستیں سیڑ، چپیں سیڑا بہ بی، آ سیڑ دم بارت۔ تو 309 سال، یعنی سے صدی آئی سرا گوست۔ چونکہ ایشاں اللہ تعالی سرا اعتماد کتگا، مادہ پرستی ءَ را یلہ داتگا۔ وقت حکومت دقیانوس فرعون ءِ دیما اوشتاتاں، اللہ ءِ سرا توکل کت، وتی ایمان حفاظت کنگ ءِ واسطہ در اتکاں۔ تو آہانی ولی، آہانی دوست، آہانی مددگار رب العالمین بنت۔ مروچی بھی ہر یکے کہ اللہ ءِ سرا توکل کنت، وقت موجودہ فرعون ءِ ترس و بیما وتی دلا چہ کشت، دین اسلام ءِ تحفظ، وتی ایمان حفاظت کنگ ءِ واسطہ میدان ءَ در کیت، اللہ تعالی مروچی بھی آئی ءِ مدد فرمائے، قیامت تک آؤکیں مسلمان ءِ بھی مدد فرمائے۔ ولی اور مددگار، مشکل کشا اور حاجت روا، معاملاتانی حل کنوک فقط اللہ انت۔ تو اے نوجوان کہ بادشاہ ءِ ظلم ءَ، ستم ءَ اور وتی ایمان حفاظت کنگ ءِ خاطر ءَ در اتکاں، ہما گارے توکا شتاں، 309 سال تک وپت۔ اللہ تعالی فرمائنی دیما اے آیات کہ کہاں کہ آہانی اے کپ و آ کپ ءِ لیٹینوک من اللہ تعالی۔ وتی قدرت ءَ چی آہاں لیٹین، اے مبی کہ یکیں سیڑا بباں، ظاہر ہے جسم یک سیڑا دیراں ایر بی خراب۔ اور دومی آہانی جسمارا ما سڑگا بھی نیشت وتی حکما چی۔ اور انچیں غار یا غار محل وقوع انچیں جاگہی آہا کہ روچ آہانی سرا نیت۔ دیرا مردم روچ سرا ہم بی سیاہ تری، روچ مردم را سوچی خراب۔ روچ آہانی راستیں سیڑ اور چپیں سیڑ، راستیں سیڑ چی طلوع بوت اور چپیں سیڑ برکت بوت، انچیں محل وقوعی۔ مزنیں مدتی ءَ چی بعد، 309 سال ءَ چی بعد، وقتی کہ اے پاد اتکاں، وت مہ وت گوشگا لگتاں کہ کم لبثت، ما چچو روچا ادا ما شما بیتگیں۔ یکے ءَ گو یک روچے یا کہ یک شپ۔ بہرحال، شان شد لگت، شدیک بوتاں، مزنیں مدتی اتک۔ تو ایشاں وتی یک ساتھی یارا ہما گوستگیں زمانہانی یک زرے کلدارے یا سکے دات کہ تو برو بازارا، بلے سنبھالے گوں برو، احتیاط بکن۔ اے مبی کہ ظالم جابر بادشاہ مئے حالت سرپد بی اور مارا پدا گرفتار بکن اور مارا اذیت بکن۔ اور تو بازارا برو، پاکیزہ خوراک تلاش بکن، حلالیں خوراک تلاش بکن اور انتہائی احتیاط گوں برو۔ اے نوجوان وقتی کہ بازار سر بوت اور ایشی وقتی کہ ہما جاگہ ورگ انتظام کنگ لوٹے، سکہار کلدارا کہ کشت، اے پلاں زمانے، وقت قدیمی زمانے کلدار ایشی دست ہے، گوستگیں زمانانی سکہ ایشی دست ہے۔ ادا چشن راز آؤٹ۔ بزاں 100 سال، 200 سال، 300 سال مزنیں مد و جزرے، اختلاف، انتشار، احتجاج، اے حکومت تبدیل بوتا۔ اے وقت حکومت مسلمانی، عادلی، انصاف کنوکی اتکا سر بیتا۔ ایشی اے خبر آرا بادشاہ تک سر کنگ بوت اور بادشاہ ایشی را لوٹائیں وتی کرا۔ اے پورے صورتحال بادشاہ ایشان استقبالیہ دات۔ ایک روایت کہتے کہ بادشاہ ایشی وتی شاہی محل لوٹائیں، اعزاز و اکرام کت۔ دومی ایشیں کہ بادشاہ کہ اے نوجوان ہمراہ بوت، وتی مردمانی گوما، وتی کابینہ گوما لوٹتی کہ ہما گار تک سر بباں۔ اے نوجوان جلدی تچان بوت، ساری شت، اے گارا کہ رستاں، اللہ تعالی ایشان موت دات۔ دراصل اے واقعہ توکا اللہ تعالی اے اشارہ کنگائیں، ہما وقتے کہ چیزی کافر استتاں، آہاں روچے جزائے سرا، قیامت سرا یقین نیستاں۔ جیسے کافرانی عقیدہ کہ ما مریں، ما سڑیں، مئے ہڈ باں، ما ختم باں، دوبارہ مارا اللہ چون پیدا کن؟ حالانکہ اے چیز بیالیں ساریا تو وت چی ہی بوتگے، تو نبوتگے، اللہ ترا وجود داتا۔ اور اللہ تعالی قرآن مجید مختلف جاگہ گوشی، شمارا ما پاد کنی، دوبارہ زندگ کنی۔ اے واقعہ چی اے اللہ تعالی سبق دیگا انت، انچو کہ 309 سالہ چی بعد من اے زندگ کتگا، منا اے قدرت حاصل ہے، ہمیں پیم دوبارہ تمام مرتگی مردمان من زندگی منا قدرت حاصل ہے۔ اور یقیناً مئے ایمان۔ دراصل اے واقعہ چی ہما مشرکین اور منکرین اور کافرانا اے سبق دیگ بوگا انت کہ اللہ رب العزت وحدہ لا شریک ہیں، قادر مطلق ہیں، آ جب بھی کجام بھی پیمیا ہر وقت کجام بھی وقتیا کسی را بکشی، کسی را زندگ بکاں، انچو کہ اللہ تعالی اے مثال بیان کتا، اے واقعہ بیان کتا، تو اللہ تعالی اے بھی قدرت حاصل ہے کہ باندا تمام مرتگی مردمان اللہ تعالی زندگ کن اور قیامت روچ بیت، یوم جزا، یوم دین بیت، ہر نیکی کنوکارا آئی نیکی دیگ بیت، ہر بدی بد کردارا آئی بدی دیما آئی را کنگ بیت، اے تمام معاملات آئی دیما واضح۔ دومی سبق، جیسے کہ ساری عرض، اے واقعہ چی ایش انت کہ اے مردم ترسگا اتاں، ظالم بادشاہ مارا گیت، مارا اذیت کن، مئے ایمان را سلب پچ گرگی کوشش کن، وتارا بچارینتی، اللہ سرا توکلی کو۔ وقت بادشاہ آئی قدم روگائیں، آئی را عزت و اکرام کنے۔ اللہ تعالی آنی جسم و جان و ایمان حفاظت کنے۔ ما کہ مثال دیاں چی ملا مثال ادا پٹ کنے۔ اور ما کل مردمان بغیر لجہ مثال دے۔ وقت فرعون 2000 ءَ شاید افغانستان سر بمباری کت نہ کت۔ منی کلم بوشا آ ٹائم سر۔ چند ہفتہ توکا ما مٹی برے مردماں، چنکی مردماں، لہتی مردماں شما ختم۔ گوشت نہ گوشتی وقت ظالم جابرا۔ لیکن ای مسلماناں، ای نوجواناں اللہ سرا توکل کت، شہر یلہ داتاں، گار و کوہانی توکا اصحاب کہف وڑا پناہ زرت، 1 سال نہ، 20 سال جوان مردی جگر، جگرے گوما، بہادری گوما، ایشان جنگ اور جہاد کت۔ وقت فرعون آہانی قدم ءَ دوحہ قطر ءَ معاہدہ کنگ ءِ سرا مجبور بو، واجہ مارا عزت گوما دراہگ ءِ موقع بدے۔ توکل وقتی کہ اسلام ءِ سرا، اللہ ءِ سرا بیتی، قرآنی تعلیمات ءِ سرا بیتی، اللہ تعالی مدد انچو کہ اصحاب کہف ءِ گوما بوتا، انچو کہ مجاہدین اسلام ءِ گوما بوتا، انچو اللہ تعالی مدد ڈنوک ءِ نندوکی مسلمان نوجوان ءِ گوما ہستے اور بیتے۔ کمی چے؟ توکل۔ تو توکل اللہ تعالی ذات ءِ سرا کنگی۔ قرآن مجید ءِ اے واقعات، ہمینچو کہ واقعات آ چا ہمینچو سبق عبرت گرگ ءِ واسطہ کافی بیتی، اللہ تعالی آئی را ہمینچو نقل۔ قرآن مجید کوئی تاریخی کتاب نہیں، کوئی واقعات قصہانی کتاب نہیں۔ قرآن مجید کتاب ہدایت ہے، ہدایت دیگ ءِ واسطہ اتکا۔ اے واقعاتانا ہمینچو نقل کن، دیمے مردمے واسطہ آ واقعہ توکا ہمینچو کہ عبرت ءِ سامان بیتی فقط۔ تو قرآن مجید ءِ اے واقعاتانی نقل کنگ اور گوشگ، اے منی و تئی واسطہ سرپدی ایں، منی و تئی واسطہ اے واقعات دلبڈی ءِ ذریعہ بہ باں کہ او مسلماناں، او منی بنداں، انچو کہ منی گوستگیں بندہ وتی رب ءِ، وتی پروردگار ءِ سرا کامل یقین کتا، توکل کتا، من آہانا راہ نجات داتا، شما بھی کنے، من اللہ تعالی شمارا بھی راہ نجات دی۔ من اللہ تعالی ہما ولیاں، ہما دوستاں، ہما مددگاراں وتی بندہارا تنہا یلہ ندیاں۔ ہاں، اللہ تعالی کرا دیر بیت، آزمائش کاہاں، مد و جزر بیت، لیکن اللہ تعالی آ روچا کہ مدد کیت، گڑا آ کامل مدد بی۔ من تو دنیا ءِ واقعات ءِ سر نظر بکناں۔ مسلمان ءِ نظر جہل نہ بی۔ مسلمان وتی سر پاداں نہ چاری۔ مسلمان ءِ نظر اشترے وڑا دور بیتی، دور اندیش بیتی۔ مسلمان مسلمان ءِ غمخوار انت، مسلمان مسلمان ءِ ہمدرد انت، مسلمان مسلمان ءِ سکی و سوری ءِ توکا شریک فرد انت۔ اور مسلمان صرف ڈنک نہ، انما المؤمنون اخوۃ۔ مسلمان درست برات انت۔ المسلم اخو المسلم۔ مسلمان یکی دومی برات انت، کجسد واحد۔ اللہ رسول فرمائیں، مسلمان یک جسمی مانندی۔ اگر منی مروچی چما درد شروع بی، منی پورے جسم بے قرار بی۔ تئی پادا کنٹگی بلگی تو آئی تکلیف پورے جسما محسوس بی۔ مسلمان اگر بلوچستان مظلومی، منا ترا یہ فکر کنگی۔ آئی واسطہ وتی حتی الوسع انتظام کنگی، دعا کنگی، فکر کنگی۔ مسلمان اگر دمشق و شام و عراق گن، آئی بھی واسطہ ہمدردی کنگی۔ پرچہ مسلمان کجسد واحد، اشتکى عینہ اشتکى کلہ، اشتکى رأسہ اشتکى کلہ۔ اگر آئی سرا درد انت تو پورے جسم بے قرار انت، اگر چما درد انت تو پورے جسم بے قرار انت۔ تو مسلمان ہمی پیم لوٹگی انت۔ محترم، ای سورہ کہف، ایشی توکا ای واقعات، سورہ کہف اللہ تعالی قرآن مجید ءِ ہما سورت کتا، ایشی فضیلت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائینتگاں کہ دجال ءِ دود و ربیدگ، دجالی کلچر، دجالی ثقافت، دجال ءِ فتنہ چی ای راہ نجات۔ ہر جمعہ ایشی تلاوت کنگ مسنون ہے، واجہ رسول اللہ وت ونتا۔ اور منی تی بزرگ علماء کرامانی طریقہ ہیں۔ مروچی بھی مسلمان مردین و جرین ہر جمعہ سورہ کہف تلاوت کن۔ آئی اولی دہیں اور آخری رکوع را یاد کن۔ ہر روچ واننتی اور ای دجال فتنہ چی محفوظ با۔ الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا۔ تمامی تعریف اللہ تعالی واسطہ ہاں آئی وتی کتاب وتی بندے سرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل فرمائیں۔ ولم یجعل له عوجا، اور یہ قرآن مجید توکا ہچ قسم کمی خامی نیست انت، لا ریب۔ قیما لینذر بأسا شدیدا من لدنه ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا حسنا۔ یہ سیدھیں، تچکیں، مضبوطیں کتاب۔ اور یہ ترسینی ہما مردمانا کہ آ کفر و شرک توکا ہاں، گناہ و گندگی توکا ہاں۔ ویبشر المؤمنین، مومن مسلمانانا یہ بشارت دنت، خوشخبری دنت، اللہ بخشش، اللہ مغفرت، اللہ نعمت اور جنتانی۔ الذین یعملون الصالحات، صرف مسلمان بوگ کافی نہیں، آئی چی بعد نیکی اعمال بکن، نمازانی پابندی بکن، تمام جو احکامات ہستاں۔ ان لهم اجرا حسنا، اور ہر نیکوکارا را قرآن مجید گوشگائیں کہ آئی واسطہ بہترین بدلہ اور اجر، مزد اور ثواب ہستی۔ ماکثین فیہ ابدا، اور یہ جنت ہمیشہ ہمیشہ واسطہ یا آئی توکا شمارا داخل کنگ بی۔ وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا، ہما مردمانا قرآن مجید ترسینیت کہ آہاں گوشت کہ اللہ تعالی اولاد ہستی، نصرانی، جسے آ گوشاں عیسائیانی یک جماعت عقیدہ کہ حضرت عیسیٰ علیہ السلام را اللہ چک گوشاں۔ اور بازیں دیگر کافر ہستاں، حضرت عزیر علیہ السلام را اللہ تعالی چک گوشاں، نعوذ باللہ۔ اللہ تعالی پاک ہے۔ اللہ تعالی تمام عیوب و نقائصاں چی۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا۔ نہ کسی چی آ پیداک بوتا، نہ اللہ چی کسی پیداک بوتا، کسی چک است۔ یا مردمان ترسینی اور خبردار کن، شما غلط بیانی کنگا ہے، کفر کنگا ہے، اللہ نیمگا بدیں گپانی نسبت کنگا ہے۔ ما لهم به من علم ولا لآبائهم، یہ جو یہ گپانی نسبت کہ اللہ تعالی طرفا کنگا، نہ ایشانی کرا ٹھوس ثبوت اور دلیل است، نہ ایشانی پت و پیرکانی کرا است۔ یہ کافر اور گمراہ۔ کبرت کلمۃ تخرج من افواہہم، بلاہیں گپے وتی دپا چی در کنگا، سکیں بدیں گپے کہ اللہ تعالی نیمگا چکے نسبت کنگا۔ بلاہیں خرابیں گپے ایشانی دپا چی دراہگا انت۔ ان یقولون الا کذبا، یہ دروگ گوشگا، یہ دروگ بندگا ہاں۔ اور فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی واسطہ ہمینچو فکرمند بوتا، ہمینچو غمگین بوتا، ہمینچو کوشش اور دعوت کو داتا کہ درست مسلمان بہ باں۔ اللہ تعالی یہ آیت توکا وتی حبیب را تسلی دیگائیں، فلعلک باخع نفسک علی آثارہم۔ یہ مسلمان نبوگاں، درست ایمان نیارگاں، تو ایشانی پشتا وتارا کشے۔ ایشاں یلہ دے۔ یعنی تو ہمیشانی سرا اچو محنت کنگائے، بار بار گوشگائے، غمگین ئے، پریشان ئے، نمناک ئے، گریوگائے، اے منی حبیب، تو وتارا ایشانی پشتا مکش۔ ہدایت دیوک من اللہ تعالی ذات ئے۔ تئی کاریں پیغام سر کنگ۔ ایشانی پشتا ای واسطہ مت وتارا مکش کہ ان لم یکونوا بہذا الحدیث اسفا، ای قرآن مجید سرا ایمان چیارا نیارگاں، مسلمان چیا نبوگاں، ای گپ سرا تو افسوسی ئے، غمگین ئے، غمگین ئے۔ نہ، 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 یہ اللہ تعالی وتی حبیب را تسلی دیگا۔ انا جعلنا ما علی الارض زینۃ لہا، ہرچی کہ ای زمین سرا ہستیں، ای من اللہ تعالی ہمیں واسطہ بنائیں تگا، ای زمین زیب و زینت و خوبصورتی ہم۔ لنبلوہم ایہم احسن عملا۔ ای دنیا زیب و زینت، ای موسم، ای خورد و نوش، ای پل و خوشبو، ای چرند و فرند، استار، ماہ و روچ، ای نعمت، ای ما ہمیں واسطہ بنائیں تگاں تاکہ ما وتی انساناں، وتی بندہاناں آزمائش بکنی، امتحان بگری، بارے کے نیکی عمل کنت۔ وَإِنَّا لَجَاعِلُونَ مَا عَلَيْهَا صَعِيدًا جُرُزًا۔ اور یک روچی کہتے ہیں تمام زمین یہ جو خوبصورتی نظر پیدا کر، یا تو انسان بنائیں تگا، جائیداد، بنگلہ، دیوار، خوبصورتی مساجد، یہ کوہ و دمک، یہ آپ نظام، یہ درسین اللہ تعالی فرمانی یک روچی کہ صعیدًا جرزا، ما ایشانا تمام برابریں چٹیالیں سپاٹیں میدانے بنائیں۔ ٹیم ختم بو، انشاءاللہ آئندہ اصحاب کہف متعلقہ مزید یہ آیتانی ترجمہ اور واقعات بیان کنگ بنت۔ وآخر دعوانا الحمدللہ۔